نبی سئیں دی عمر ہے 6 سال۔ آمنہ دے لال علی المرتضیٰ دے گھر کھڑ کریں تے دعوت ݙتی ہے، فرمانے، او قریش مکہ، اے کفار مکہ، فرمانے، بنو ہاشم، اے میݙا خاندان، فرمانے، او وحدہ لا شریک ہے، میں ہوندا رسول ہاں۔ ترے حرفی میݙے نبی خطاب کیتے، ترے حرفیں دا، ترے لفظیں دا عظیم خطبہ میݙے نبی ݙتے۔ فرمانے، ہوندا شریک کوئی نہ بݨاؤ، میں ہوندا رسول ہاں۔ تے فرمانے، تہاں وچوں ہے کوئی او جیڑھا میݙی مدد کرے؟ تہاں وچوں ہے کوئی جیڑھا میݙا ساتھ ݙیوے؟ مدینے آلے دے لوکو، علی المرتضیٰ اے خطبہ سݨیے، جیڑھے ویلے ترے دفعہ میݙے نبی اعلان کیتے نا، تے کہیں نہیں ٻولیا۔ علی المرتضیٰ 6 سال دی عمر دے وچ سر اچا کر کریں تے آمنہ دے لال دے قدمیں دے وچ آ کریں تے عرض کیتی، آکھیس، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں اپݨی عمر کینا ݙیکھساں، میں اپݨی طاقت کینا ݙیکھساں، میں اپݨا قد کینا ݙیکھساں، جے ویلے عزت رسول دا وارا ہوسے، میں تہاݙے وارے۔ میں تہاݙا ساتھ ݙیساں۔ آمنہ دے لال ہتھیں دے وچ ہتھ ݙتے، فرمائے، علی میݙے ہتھیں وچ ہتھ ݙے۔ علی المرتضیٰ ہتھ دے وچ ہتھ ݙتے۔ آکھیونے، فرمائے، میݙے پیریں دے اتے پیر رکھ۔ علی سئیں پیریں تے پیر رکھے۔ فرمائے، میݙے گھٹنے تک آ، میݙے گوݙے تک آ، میݙے سینے تک آ۔ آمنہ دے لال سینے نال لا کریں تے ہتھ پکڑ کریں تے فرمایونے، من کنت مولاه فهذا علي مولاه۔ فرمایا، او جیندا میں مولا ہاں، علی وی ہوندا مولا ہے۔ فرمایا، جیندا میں مددگار ہاں، ہوندا علی وی مددگار ہے۔ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلامو، کون علی المرتضیٰ؟ جیڑھا سخاوت دے وچ ݙیکھو تاں شہنشاہ ہے، شجاعت دے وچ ݙیکھو شہنشاہ ہے، علم دے وچ ݙیکھو شہنشاہ ہے، کرامت دے وچ ݙیکھو شہنشاہ ہے۔ مدینے آلے دے لوکو، ہک ݙیہاڑے، اے میݙے پاک نبی دا پڑھیا ہویا، صحابہ کرام فرمیندن، ہک گستاخ آیا ہویا عرب دے وچ، اساکوں نظریا، اساں ٻوری دے وچ بند کر کریں تے آمنہ دے لال دی بارگاہ دے وچ آیوسے۔ اساں آکھیوسے، سئیں، اے او تہاݙا دشمن ہے جیڑھا تہاݙے بارے زبان درازی کریندے، تہاݙا گلہ کریندے، تہاکوں تکلیف پڄیندے، اساکوں تکلیف پڄیندے۔ سوہݨا، اے تہاݙی خدمت دے وچ آیوں، ہݨ حکم کرو تے ایندے ٹکڑے ٹکڑے کروں۔ سݨدے ٻیٹھے سی جی؟ حکم کرو تے ٹکڑے ٹکڑے ایندے کروں۔ حضور سئیں ارشاد فرمایا، میݙا علی کتھ ہے؟ محبت نال ٻولیا کرو۔ فرمایا، میݙا علی کتھ ہے؟ انہاں آکھیا، سوہݨا، اینکوں اگر سزا ݙیوݨی ہے تاں علی لازمی سزا ݙیسی، اساں سزا ݙے ݙیندوں، اساکوں حکم کرو۔ اگر اینکوں چھوڑݨا ہے تاں اساں چھوڑ ݙیندوں۔ علی کوں کیوں سݙدو؟ فرمایا، لالا، علی کوں سݙو۔ جے ویلے علی المرتضیٰ سئیں آئے نا، سوہݨے نبی سئیں ارشاد فرمایا، علی، اینکوں گھن ونڄ، ایندی زبان کٹ ݙے، ایندی زبان کٹ ݙے۔ علی المرتضیٰ سئیں گھن تے ڳن، جے ویلے بازار دے وچ پڄن نا، اپݨے نوکر کوں فرمائے، ونڄ، میݙے گھر دے وچ ونڄ تے حضرت امام حسن اور امام حسین کوں آکھیں، تہاݙے پیو دا فرمان ہے، کجھ پیسے ݙیو اور ہک سواری پیش کرو۔ علی المرتضیٰ سئیں دا فرمان ڳئے، غلام سواری وی گھن تے، پیسے وی چا تے، حضرت علی المرتضیٰ سئیں ہوں دشمن رسول کوں سواری وی پیش کیتی ہے اور پیسے وی ݙتے نے۔ فرمائے نے، اے خرچہ پاݨی ہے، اے سواری، چل کڈھ ونڄ اتھوں۔ صحابہ فرمیندن، اساں حیران تھیوں، اساں واپس ول آیوں۔ آ کے آمنہ دے لال کوں ڈھا ݙتی سے، آکھیے سے، واہ سئیں واہ، اے بھیݙی ڈیوٹی لاتی ہاوے، تہاں آکھیے ہوندی زبان کٹ، او سئیں زبان کینسی کٹی، پیسے ݙے چھوڑے نے، سواری ݙے چھوڑی۔ حضور سئیں ہݨ کیا ارشاد فرمائے سی، حیران تھیسو۔ آمنہ دے لال کھل کے فرمائے، او میݙا پڑھیا ہویا اشارہ میݙا سمجھا ہے۔ فرمایا، میݙا اشارہ علی سمجھا ہے۔ صحابہ فرمیندن، اساں حیران تھیوسے، کیا اشارہ آمنہ دے لال کیتے، کیا اشارہ حسین دے بابے سمجھے؟ فرمایا، ساری رات اساݙی ایہا سوچیندے گزر ڳئی ہے، جے ویلے سویر تھئی ہے نا، اساں ݙٹھے اوہے دشمن رسول، اوہے گستاخ، ہتھ منہ ٻیٹھا دھویندے ترٹیاں دے، وضو ٻیٹھا کریندے۔ اے تاں ہݨ ترٹیاں دا زمانہ ہے نا، ہوں دور دے وچ تاں کھوہ ہوندے ہن، کھوہ گیڑیندے ہن، اتھوں پاݨی بھریندے ہن۔ فرمایا، اے وضو والی جاہ تے ٻہہ کریں تے اے وضو ٻیٹھا کریندے، مسجد دے وچ تشریف گھن آئے، آمنہ دے لال دے سامݨے آ کریں تے کھیسے دے وچ ہتھ مار تے ہک کاغذ کڈھیس، آکھیس، مدینے دا سلطانا، اگر اجازت ہووے تاں تیݙی نعت پڑھاں۔ تیݙی نعت پڑھاں، تیݙی نعت سݨاواں۔ مدینے والے دے نوکرو، حضور اجازت ݙتی ہے، ایں نعت پڑھیے۔ آمنہ دے لال اٹھی ٻہہ کریں تے ارشاد فرمایا، فرمایا، صحابہ، میں اشارہ علی کوں اے کیتا ہم، میں آہدا ہم جو اے نفرت والی اور گستاخی کرݨ والی زبان کٹ گھنس تے عاشقیں والی زبان لا ݙیوس، تعریف والی زبان لا ݙیوس۔ مدینے والے دے نوکرو، میں صدقے تھیواں نبی دے پڑھاوݨ توں، میں صدقے تھیواں حضور دے اشارے کرݨ توں، تے صدقے تھیواں علی دے اشارے سمجھݨ۔ صدقے تھیواں علی دے اشارے سمجھݨ توں۔ کون علی المرتضیٰ؟ کتاب دا ناں ہے عیون المعجزات۔ اوندے وچ اے ڳالھ لکھی ہوئی موجود ہے۔ آمنہ دے لال پڑھی نماز، نماز پڑھݨ والے عاشقی وچ، منافقی وچ، سݨدے ٻیٹھو سئیں۔ علی دے ذکر وچ خوش تھئے کرو زندگی ہو۔ علی دے ذکر وچ جیڑھا خوش تھیوے، سمجھو ایمان سلامت تھی ودے، ایمان بچی ودے۔ مدینے والے دے نوکرو، آمنہ دے لال نماز پڑھیے، عاشقی وچ، منافقی وچ، جاناں قربان کرݨ والی وچ، پچھوں گلے کرݨ والی وچ، مگر میݙے نبی دا اے طریقہ ہا، میݙے نبی دی سوہݨی عادت ہئی۔ حضور کہیں دا گلہ کائنا کریندے ہن۔ حضور کہیں دا پردہ فاش کائنا کریندے ہن۔ مدینے والے دے نوکرو، ہݨ قبلہ حضور نماز پڑھیے، سلام پھیر تے ٻیٹھن تے ہک صحابی آئے، روندا آئے، آ تے عرض کیتی ہے، سوہݨا، حضور پچھے، کیا تکلیف ہے؟ آہدے، میکوں یہودی دے کتے پٹے سئیں، کتا میکوں پٹ ڳئے۔ حضور سئیں فرمایا، او یہودی ہے، ایندا گھر تاں وستی دے ادھ اچ ہے، اے کتا کیوں پالی کھڑے؟ جے پالی کھڑے تاں ٻدھیندا کیوں نہیں؟ انہاں آکھیا، سئیں، تساں آپ پچھو۔ تساں آپ پچھو نا، تساں آپ پچھو۔ اڄاں ہیندا ہک دا حال حوال آمنہ دے لال پورا نہیں سݨیا، لیکن ٻیا ہیندا جوڑیدار روندا ہے۔ فرمایا، تیکوں کیا ہے؟ آکھے، میکوں یہودی دے کتے پٹے۔ فرمایا، چلو یہودی کنوں پچھو۔ اور صحابہ دی جماعت پچھو تے آمنہ دے لال دی ذات ہے۔ جند جیوو، حضور ونڄ تے سݙ ماریے۔ فرمایا، او یہودیا، اُرے آ، اے حضور دی بارگاہ دے وچ ہے۔ فرمایا، او کتا کیوں پالی کھڑیں؟ جے پالی کھڑیں تاں ٻدھیندا کیوں نہیں؟ میݙے صحابہ کوں پٹیس تے کیوں پٹیس؟ او آکھے، لجپالا، اپݨی مرضی کوئی تاں پتھریں دے نال ہلے نہیں کھڑا۔ تے ہیکوں آپ چا سݙ تے پچھیس کیوں پٹیس؟ ہیکوں سݙ تے ݙسے جو کیوں پٹیس؟ مدینے والے دے نوکرو، حضور ماریے سݙ، کتا آئے، 10 قدم پچھے تے ٻیٹھے، پچھ ٻیٹھا لوݙے، منہ مارے زمین تے، اتے ہی ݙیکھے، آمنہ دے لال ݙے ہی ݙیکھے۔ حضور پچھے، فرمایا، او میݙے صحابہ کوں کیوں پٹی؟ جیڑھے ویلے ایہا ڳالھ کیتی اس نا، ولا اتے ݙیکھ کریں تے آکھیس، میݙا کریما، لوک ہیندے ݙیکھݨ واسطے سکسن۔ لوک ہیندے نال الاوݨ واسطے سکسن۔ اڄ میں کنے آیا کھڑے، میں ݙیہدا ٻیٹھاں، اڄ زبان ݙیوے تاں میں ہیکوں اپݨی صفائی پیش کراں۔ میں محمد عربی کوں صفائی پیش کرݨ چاہنداں۔ او جند جیوݨ نبی ہے، ساریاں دا نبی جو ہے، نبیاں دا نبی جو ہے، ساری کائنات دا نبی، انساناں دا نبی ہو، جناں دا نبی ہو، جانوراں دا نبی ہو۔ اللہ دی بارگاہ دے وچ اٹھے، سوال اٹھے تے کریم رب حضور دے صدقے زبان ݙتی۔ فرمایا، اے میرے صحابہ کوں پٹی۔ کتا سی، ہݨ منہ زمین تے مار کرئی تے حضور دا چہرہ ݙیکھ کرئی تے عرض کیتی، حضور آکھے، سئیں، اے جینکوں توں صحابہ سݙیندا کھڑیں، اے پکے مومن مسلمان ہی کائنی۔ ہائے ہوئے ہوئے، سبحان اللہ۔ سئیں، اے پکے مومن مسلمان ہی کائنی۔ اے توں صحابہ سݙ، میرا صحابہ ہی کائنی۔ اے صرف تیرے پچھوں نمازاں پڑھدن۔ ایمان، اپݨے آپ کوں ایمان والا سݙویندن، ایمان ڳڑویندن، ڄڑویندن۔ فرمایا، اے مال غنیمت حاصل کرݨ دی خاطر تیرے پچھوں نمازاں پڑھدن۔ فرمایا، پٹیا کیوں ہئی؟ آکھے، سئیں، اللہ دی قسم ہے، میں روزانہ ٻدھائی کر وی ٻیٹھا ہوندا، چھٹا ٻیٹھا ہوندا۔ صحابہ کوں پٹݨ تاں پرے دی ڳالھ ہے، میں انہاں کوں کݙہیں بھونکیا ہی کائنی۔ میں انہاں کوں کݙہیں بھونکیا ہی کائنی۔ حضور سئیں فرمایا تے ہناں کوں کیوں پٹی؟ او آکھے، سئیں، میں ٻیٹھا ہم پیا تے اتھوں جو ٹپے نا، علی سئیں کوں مندے ویندے کڈھیندے ہن۔ علی کوں مندے ویندے کڈھیندے ہن۔ ہاں سئیں، کتا ہم، بے غیرت تاں کائنا ہم جو چھو ماری ٻیٹھا۔ ہائے ہائے، بے غیرت تاں کائنا ہم جو چپ کیتی ٻیٹھا رہا۔ کتا ضرور ہم، باقی علی دے دشمناں دے وچوں کائنا ہم۔ غیرت مند ہم، میکوں غیرت ہے، میں آ تے پٹ گھدے۔ مدینے والے دے نوکرو، میں اتھاں اتنا عرض کریساں، وے اللہ سئیاں، اساکوں وی غیرت ہوں کتے جتنی تاں عطا فرما۔ اساکوں محبت ہوں کتے جتنی تاں عطا فرما۔ مدینے والے دے نوکرو، او علی المرتضیٰ، جنگ خندق دا موقع ہے، جنگ خندق دا۔ اے قبلہ مقرر یا خطیب دا جیڑھا جذبہ ہوندے، ذوق ہوندے، او بݨیندے مجمع۔ تے توں آکھیں سارے چھو ماری ٻیٹھے رہندے سئیں، میں کلھا کیا کریساں؟ ذوق، ذوق، چس چاوݨی ہووے تاں کجھ توں چو، کجھ میں چاواں۔ اسیں جنگ خندق دا موقع ہے، جنگ خندق دا۔ تے علی المرتضیٰ 6 سال دی عمر دے وچ وعدہ کیتا ہا تے آکھیا اس، مدینے والا، عمر کائنا ݙیکھساں، ٹائم کائنا ݙیکھساں، وقت کائنا ݙیکھساں، جیڑھے ویلے عزت رسول دے اتے حملہ تھیسے، میں تہاݙے ول۔ جنگ خندق دے موقع، جنگ خندق دا۔ ابو سفیان کہندے، جیں ویلے نبی سئیں دی ذات تے حملہ کریندے ہاسے، علی ول اٹھیندا۔ سبحان اللہ۔ علی آ کے ول اٹھیندا۔ تے آکھے، میں ہݨ تلاش ودا کراں، ڳولا ودا۔ میں آہدا ہم کوئی ایجھا بندہ لبھے، کافراں دے وچ ایجھا تکڑا ہووے، جیڑھا مسلماناں دے وچ آ تے علی کوں تاں مار ݙیوے، علی کوں شکست ݙیوے۔ اڄ لبھیندے لبھیندے ہک ٻہوں وݙا طاقتور جوان کافراں دے وچ لبھیم، جیندا ناں ہووے عمرو ابن عبد ود۔ تے طاقتور اتنا جو 1000 بندے نال کلھا لڑدا۔ 1000 بندے جتنی طاقت رکھیندا۔ ابو سفیان کہندے، میکوں اے لبھیا۔ میں کہ ہݨ پکی ڳالھ ہے، 100% یقین ہے، علی مرسے، علی ختم تھی ویسے، اساݙے رستے آسان تھی ویسن۔ ہݨ جنگ خندق ہے، خندق دا معنی تھیندے نہر۔ حضور سئیں نہر کھٹوائی، وچ رکھوائے نے کاٹھیاں، میرا بھا ٻلوا ݙتے نے۔ ایݙوں دشمن ہوون، ایݙوں دین مٹاوݨ والے ہوون، ایݙوں دین بچاوݨ والے ہوون۔ اوݙوں حضور دے دشمن، ایݙوں پاک نبی دے عاشق۔ ہݨ سئیں او وی تیر چلاون، اے وی تیر چلاون، ایویں مقابلہ تھیندا رہ ڳیا۔ مدینے والے دے نوکرو، ابو سفیان کہندے، کجھ ݙیہاڑے گزر ڳئے، اٹھ کوں ہو، ہک عمرو ابن ود کوں کھوو، باقی کافر ہی کھاون۔ آکھے، میں آکھے، تیکوں پالݨ واسطے گھن سڳے نے، تیکوں لڑاوݨ واسطے گھن سڳے۔ تیکوں لڑاوݨا ہے۔ آکھے، چوکھے بندے نال میکوں لڑیسیں؟ او آکھے، چوکھے نال نہ، توں ہک نال لڑ۔ اوں آکھیا، یار، میری توہین ہے جو ہک بندے نال لڑاں۔ اوں آکھیا، ہک نال لڑسیں نا، تیکوں دھکا لڳسے۔ ہک نال لڑسیں نا، تیکوں مول پوسے۔ آکھے، ٹھیک ہے، ولا گھن ڄل۔ اے ٻیٹھے گھوڑے تے، بھا دے وچوں گھوڑا ٹپیے۔ آمنہ دے لال دے خیمے دے وچ نیزہ مار کریں تے سݙ مار کے آکھیس، هل من مبارز؟ آکھے، مدینے والا کوئی ہووے طاقت والا تاں بھیجس میرے مقابلے دے وچ۔ کوئی ہووے تکڑا تاں آوے میرے مقابلے دے وچ۔ مدینے والے دے نوکرو، آمنہ دے لال ارشاد فرمایا، من لهذا الكلب؟ فرمایا، ہے کوئی جیڑھا ایں کتے دی زبان بند کرے۔ حضرت علی المرتضیٰ سئیں فرمیندن، میݙی عمر ہووے 21 سال، اڄاں ݙاڑھی مبارک ہی پوری نہ ہووے۔ آکھے، میں ایویں سر اتے کیتم، حضور دے قدم چم کریں تے آکھم سئیں، میں ایویں نہ سئیں، میں لڑدا انہاں نال۔ میں لڑساں انہاں نال۔ حضور سئیں فرمایا، علی خیال کر، 1000 بندے نال کلھا لڑݨ والا ہے، اے طاقتور ہے، جنگجو ہے، توں ایندے نال کیویں لڑسیں؟ اوں آکھیا سئیں، ہک سوال کرݨ چاہنداں، اجازت ہووے تاں۔ فرمایا، کر۔ آکھے، ہاں سئیں، توں ہانی فرمایا جو اے کتا ہے۔ سبحان اللہ۔ تہاݙی سمجھ آ ڳئی؟ وݙی محنت کر کے آندا ہے، ہر جمعہ انہاں کوں نویں ڳالھ سݨاواں۔ جے تہاݙا ذوق ݙیکھدا نہ آندا، او بس ہکا سݨیندا رہا۔ کیا ضرورت ہے محنت کرݨ دی؟ مدینے والے دے لوکو، جیویں تساں فرمیندے نا جو مولوی چنڳا موضوع چاویں، چنڳی ڳالھ سݨاویں جو چس آوے۔ میں الیناں تے تہاکوں چس آندی ہے، تہاکوں الیندے تے میکوں چس آندی ہے۔ کٹھے ہکے نبی دے جو غلام سے، ہک ݙوجھے کنوں چساں چاؤں۔ حضرت علی المرتضیٰ سئیں آکھیا سئیں، توں ہانی فرمایا جو کتا ہے۔ سبحان اللہ۔ آکھے، ہاں، میں آکھیا۔ آکھے، مدینے والا، جیکوں توں کتا سݙے، اوندے کتے ہووݨ اچ شک ہے؟ اوندے کتے ہووݨ اچ شک ہے؟ فرمایا، کائنا۔ آکھے، سئیں ولا تیݙے نوکر کنے اتنا طاقت ہی کائنی جو ہک کتے کوں مار سڳے۔ تیݙے نوکر کنے اتنا طاقت ہی کائنی جو ہک کتے کوں مار سڳے۔ فرمایا، اچھا، لڑدیں ایندے نال؟ آکھے، ہاں۔ آکھے، خیال کریں، تکڑا جوان ای۔ خیال کریں، 1000 بندے نال کلھا لڑݨ والا ای۔ حضرت علی المرتضیٰ سئیں آہدے، سئیں تیرے قدمیں دی قسم ہے، میں آکھیا نا، اے ہک کیا، جتنا عرب دے وچ تیرے دشمن ہن، جتنا عجم دے وچ تیرے دشمن ہن، سارے کوں اللہ سئیں اتھے ہی میرے سامݨے گھن آوے۔ سارے ٹکر وی کھا تے آون، پاݨی وی پی تے آون، ہتھیار وی چا تے آون، توں اشارہ کریں میکوں، میں لڑاں تیرے واروں تھی کریں تے، پہلے تیرے دشمن کنوں لا تے آخری تیرے دشمن تک لڑدے لڑدے اگر علی دے چہرے دے اتے، پیشانی دے اتے اگھاڑی آ ونڄے تاں ماں میرا ناں حیدر رکھے ہی کائنی۔ ماں میرا ناں حیدر رکھے ہی کائنی۔ تے حیدر دا معنی تھیندے شیر، تے عام شیر نہ، ببر شیر۔ اے اللہ دا وی شیر ہے، محمد دا وی شیر ہے۔ او آکھے، سوہݨا، توں اجازت ݙے تے ایندا تماشا ݙیکھ۔ آمنہ دے لال اجازت ݙتی ہے۔ آمنہ دے لال اپݨی پڳ مبارک لہا تے علی دے سر تے رکھی ہے اور تلوار ݙتی ہے۔ فرمایا، ونڄ علی، اے عمرو ابن عبد ود تیرے حوالے تے توں رب دے حوالے۔ توں اللہ دے حوالے۔ ونڄ ایندے نال مقابلہ کر۔ مدینے والے دے نوکرو، مکمل توجہ۔ علی دے علم توں قربان تھیواں، علی دی بہادری توں قربان تھیواں، علی دی کرامت توں قربان تھیواں۔ علی میدان دے وچ ہے۔ عمرو ابن عبد ود، عمرو ابن عبد ود، اے وی میدان دے وچ ہے۔ ݙوہائیں آمݨے سامݨے۔ جیڑھا طاقت والا ہووے، ولا کھڑوتی تاں ہوندی ہے نا۔ پیسے والا ہووے تاں آکڑ ہوندی ہے، طاقت زیادہ ہووے تاں آکڑ ہوندی ہے، کمرہ خوبصورت بݨائی کھڑا ہووے تاں آکڑ ہوندی ہے۔ ہݨ اینکوں اپݨی طاقت دے اتے گھمنڈ ہا تے ماݨ ہا کہ میں 1000 بندے نال کلھا لڑ سڳداں۔ علی سامݨے ہے، اے سامݨے ہے، اے گردن اکڑئی ہے۔ علی المرتضیٰ گردن اکڑیندے کائنا ہن، گردن جھکیندے ہن۔ تے جھکیندے ہوں ویلے ہن جیں ویلے دشمن دشمن دے وچ نہ، سڄݨ دے وچ کھڑے ہووے نا، ولا آکڑ کائنا کردی ہئی۔ تے جیں ویلے حضور دے دشمن دے نال رہنے نا، ولا آکڑ کر تے لڑدے ہن۔ مدینے والے دے لوکو، ہݨ قبلہ علی دے سامݨے، علی ہی دے سامݨے گفتگو شروع تھئی ہے۔ عمرو ابن عبد ود پچھے، آکھے، ناں کیا ہے؟ آکھے، علی سݙیندے۔ آکھے، کیندا پتر ہیں؟ آکھے، ابو طالب دا پتر ہاں۔ آکھے، یار، او تاں میݙا بھرا بݨیا ہوئے، توں میݙا بھتریجا تھیویں۔ ونڄ میدان چھوڑ ونڄ، ونڄ، ونڄ تے پیو ماء دی خدمت کر، جوانی دیاں بہاراں لٹ، ونڄ، میں تیݙے نال مقابلہ نہیں کریندا۔ علی المرتضیٰ جی فرمائے، میݙا ٹائم خراب نہ کر، میݙے ترے اصول ہن، کن کھول تے سݨ۔ ترے اصول ہن، ترے۔ آکھے کے ہے؟ فرمانے، پہلا اصول اے ہے کہ کلمہ پڑھ گھن، جیڑھا کلمہ پڑھے علی اوندے نال کائنی لڑدا۔ ݙوجھی ڳالھ اے ہے، میدان چھوڑ تے بھڄ ونڄ۔ میں اللہ دا شیر ہاں، جیڑھا میدان چھوڑ تے بھڄے اوندے پچھوں کائنی بھڄدا۔ تریجھا اصول اے ہے کہ حملے دے وچ پہل کر، میں حملہ پہلے کائنی کریندا۔ او آکھے، یار، ترے تیݙے اصول ہن، ݙو ڳالھیں تیݙیاں سمجھ دے وچ امدین میکوں، ہک ڳالھ سمجھ نہیں امدی۔ آکھے، کیویں؟ آکھے، توں آکھیں کلمہ پڑھ تے کلمہ میں پڑھیا کائنی۔ آکھے، توں آکھیں بھڄ ونڄ تے میں طاقت والا جوان ہاں، بھڄساں کائنا۔ تے ہک سمجھ نہیں امدی جو حملے دے وچ پہل کیوں نہیں کریندا۔ علی سئیں فرمائے، حملے دے وچ پہل ہیں وجہ توں کائنی کریندا جو جیں ویلے میں حملہ کریندا، ولا بچدا تھوڑا ہی جو میݙے اتے وار کرے۔ حملے دا دل جا دل اچ نہ رہ ویندے، اپݨی ٻاڑ مار گھنے، اپݨی کاوڑ کڈھ گھنے۔ او آکھے، حملے دے وچ پہل کر۔ مدینے والے دے نوکرو، تے جیں ویلے تریجھی ڳالھ ݙسی نا علی سئیں، اوکوں کاوڑ لڳی، او تلوار ماری، علی اپݨی ڈھال دے اتے روکی۔ تے جیں ویلے علی تلوار ماری ہے نا، اللہ دے شیر تلوار ماری ہے، ہوندے ݙو ٹکڑے تھن، جیڑھے گھوڑے تے چڑھیا کھڑا ہے، ہوندے ݙو ٹوٹے تھن، تے زمین دے وچ تلوار ڳئی ہے۔ زمین دھاڑ کڈھے کہ میرا مولا علی دی تلوار کنوں بچا، علی دی تلوار کنوں بچا۔ مدینے والے دے لوکو، جیں ویلے عمرو ابن عبد ود موئے نا، آمنہ دے لال اٹھی کریں تے علی دی پیشانی تے بوسہ ݙتے۔ علی دی پیشانی تے بوسہ ݙے کریں تے حضور ارشاد فرمائے، فرمائے، ضربة علي يوم الخندق أفضل من أعمال أمتي إلى يوم القيامة۔ فرمائے، اوئے علی دی ضرب والی نیکی تے میری امت دی قیامت تک نیکی کیتی ہوئی۔ فرمائے، ہنیں دا وزن کریجے تاں علی دی ضرب والی نیکی ودھ ویسے۔ علی دی ضرب والی نیکی ودھ ویسے۔ مدینے والے دے لوکو، حضرت علی المرتضیٰ، کون علی المرتضیٰ ہے؟ جیندا نکاح عرش دے رب پاتے۔ حضور سئیں ارشاد فرمایا، اے سیدہ عائشہ، جیں ویلے میری دھی فاطمۃ الزہرا سلام اللہ تعالیٰ علیہا سئیں بالغ تھیوے۔ کیا دن سئیں؟ خرچی بسم اللہ۔ سبحان اللہ۔ تہاݙا ناں کیا ہے جی؟ ہاں جی، جی، چاچے رب نواز صاحب، اللہ سئیں دے رزق حلال کر ݙیوے، 500 روپیہ خرچی ݙتی۔ ہاں جی، مطلب دادا والے کھاوڑے کو چھوڑو، تہاݙا شکریہ۔ سبحان اللہ۔ ٹھیک ہے جی، میری اوقات کو میں دعا دیا۔ سبحان اللہ۔ اللہ سئیں تہاݙا عزت سلامت رکھے، اللہ سئیں تہاکوں ٹھیک ݙیوے۔ مدینے والے دے لوکو، مکمل توجہ، ٹائم تھوڑا ہے، میں ڳالھ پوری کراں۔ میری سیݨ پاک بی بی ام المومنین عائشہ الصدیقہ، حضور سئیں ذمے لاتا، فرمایا، جیں ویلے میری دھی فاطمہ الزہرا بالغ تھیوے نا، میکوں جلدی ݙسی۔ میکوں جلدی ݙسی۔ میری سیݨ فرمیندی ہے، حضور ودے اندر ہک قدم گھر اچ رکھے نے۔ ݙوجھا حکم جو تیں میرے فرمایا کہ سئیں، جیڑھا میرے ذمے کم لاتھا ہے، او پورا کیتے۔ سیدہ پاک بی بی خاتون جنت، آثار بلوغت نظر آ ڳئے، بالغ تھی ڳئی ہے میری سیݨ۔ حضور سئیں دا ٻیا قدم گھر نہیں رکھیا۔ سبحان اللہ۔ ہݨ تاں میں نواب بݨ ڳیو ہاں۔ اڄ سئیں اساں دھیریں والے رشتہ ٻئے پتریں والے کنے گھن تے ونڄوں، لیکن اپݨے نبی دا طریقہ ݙیکھ، اپݨے نبی دی زندگی ݙیکھ۔ میرے سوہݨے نبی سئیں دھی والے ہن، علی المرتضیٰ سئیں کنے ٹر ڳئے۔ سبحان اللہ۔ علی المرتضیٰ سئیں فرمایا، میں اپݨی دھی دا نکاح تیرے نال کرنا، تیکوں قبول ہے؟ آکھے سئیں میکوں قبول ہے۔ مدینے والے دے وچ حضرت علی المرتضیٰ سئیں دے نال ڳالھ بات کر کے رہی تے آمنہ دا لال گھر دے وچ آ تے ارشاد فرمائے، فرمائے، میری دھی، تیرا نکاح 400 مثقال حق المہر دے علی المرتضیٰ نال میں کر ݙتے، تیکوں قبول ہے؟ تیکوں قبول ہے؟ اللہ سئیں فرمایا، محبوب، دھی فاطمہ تیری تے علی ہے میݙا۔ علی ہے میݙا۔ نکاح کریندوں انہاں دا، نکاح کریندوں انہاں دا۔ ݙس، ونڄ تے اپݨی دھی کنوں پچھ کہ تیکوں علی نال نکاح قبول ہے یا کائنا؟ آمنہ دے لال، اللہ دے سوہݨے یار، آپ گھر دے وچ تشریف گھن آئے۔ سیدہ فاطمۃ الزہرا کوں فرمائے، فرمائے، میری دھی، تیرا نکاح علی نال کر ݙتم، تیکوں قبول ہے یا کائنا؟ سبحان اللہ۔ آکھے سئیں علی تاں قبول ہے، تے جیڑھا 400 مثقال چاندی حق المہر ݙتے وے، اے حق مہر تھوڑے۔ سبحان اللہ۔ اے حق مہر تھوڑے۔ اللہ سئیں کوں آکھ، اللہ سئیں نکاح تاں پاتی، تے حق المہر تھوڑے۔ اللہ سئیں جبریل کوں بھیڄا، فرمایا، ونڄ میرے محبوب دی دھی کنوں پچھ، خزانے مک توں آ ڳئے، منگ کیا منگدی؟ سبحان اللہ۔ خزانے محبوب تھرن، انہاں دے تاں کوئی حد ہی کائنی، کوئی بنا ہی کائنی۔ منگ کیا منگدی؟ ہݨ سݨیو جیویں پاک حسین دی ماں منگے ہا تاں جہان دے اتے اپݨے ٻچے دا سکھ منگ سڳدی ہے۔ منگے ہا تاں اپݨے واسطے عیش و آرام دی زندگی منگ سڳدی ہے، مگر آکھیس، اپݨے بابے کوں آکھیس، رب کوں آکھو، سیدہ زہرا آہدی ہے، اگر حق مہر ݙیوݨ چاہندی تاں اپݨی ذات دے مطابق ݙے۔ اللہ سئیں فرمایا، محبوب اپݨی دھی کوں آکھ کیا منگدی؟ آکھیس، میں منگدی ہاں کہ میرے حق مہر دے وچ میرے بابے دی امت دی مغفرت ݙے۔ میرے بابے دی امت دی مغفرت ݙے۔ مدینے والے دے لوکو، اللہ سئیں فرمایا، بخش ݙیساں قیامت دے وچ۔ سیدہ زہرا آکھیا کہ میرا سوہݨا ربا، قیامت وچ نہ، چلو قیامت والے ݙیہاڑے بخشیسیں، تاں ہݨ کیوں بخشش دی ٹکٹ تاں ݙے۔ کوئی ہݨ سند تاں ݙے، کوئی ثبوت تاں ݙے جیڑھا میں کنے ہووے۔ مدینے والے دے لوکو، مفسرین کرام نے لکھے، فرمایا اللہ دی طرف توں ہک چٹھی آئی ہوئی، ہک چٹھی آئی ہوئی، جیندے اتے لکھیا ہویا ہا جو سیدہ زہرا تیرے حق مہر دے وچ تیرے بابے دی ساری امت کوں بخش۔ تے حسین دی ماں اوہا چٹھی سنبھال کے رکھی تے ارشاد فرمایوس، آکھیس، اے حسین دا بابا، اے ویلے میں مرانا، ایہا چٹھی تاں میرے کفن اچ پا چھوڑیں، متاں میدان محشر والے ݙیہاڑے میرے بابے دی امت کوں گناہ ݙیکھ تے اوندی کاوڑ عروج تے ہووے، اوندا غصہ جوش دے وچ ہووے، او غضبناک تھیا ٻیٹھا ہووے، تے میرے بابے دی امت کوں دڑکے ݙیوے، متاں سزائیں ݙیوے، اتھائیں ایہا چٹھی کڈھ تے ݙکھیسیں تے آکھیسیں، ݙیکھ حق مہر دے وچ بخشش نہ ݙتی ہئی۔ حق مہر دے وچ بخشش نہ ݙتی ہئی۔ مدینے والے دے لوکو، اے او پاک میری سیݨ ہے، جیں پاک حسین پال کے سکھ ݙتا۔ کہیں آکھیا نا جو چلو سلام کریں ایسے آستانے کو، جس نے حسین پال کے دیا زمانے کو۔ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلامو، اے پاک دے تذکرے ہن، مکݨے تاں آوݨے کینی، زندگیاں مک ونڄݨیاں، لیکن اے ذکر کینی مکݨے۔ تے تہاݙی خدمت دے وچ اپیل اتنا ہے کہ اے مسجد شریف دا کم ادھورا رہندے، ایہو پورا کرݨے۔ بھائی محمد امین صاحب ݙسیندے پئے ہن کہ کدھرا اے ٻاہر والا تاں کہیں کینی آوݨا، اپݨے گھر کوں کیویں سجیندے سے؟ آہدے سے سئیں، اے رنگ ایجھا ہووے، مر ونڄوں تاں مر ونڄوں لہے نہ۔ ایویں یا میں غلط آکھدا بیٹھاں؟ ہاں جی، قالین ایجھی سوہݨی وچھی پئی ہووے کہ ہیندی اتوں ٻور وی نہ آوے سئیں۔ ٻور وی نہ آوے، اتنا سوہݨی قالین ہووے۔ تے میں آکھنا جیویں نہ توں راہسیں تے نہ تیرا گھر راہسے۔ ایویں یا غلط آکھنا بیٹھاں؟ نہ توں راہسیں نہ قالین راہسے۔ تے جیڑھی سئیں اللہ دے گھر دے وچ قالین وچھاوے سے، رنگ کرواوے سے، شیشہ لواوے سے، کیا او ایویں ضائع تھیوے سے کیا؟ سبحان اللہ۔ اللہ سئیں فرمایا، تیرے ناں دا صدقہ، جیڑھا میرے ناں دے اتے خرچ کرنی، اللہ سئیں فرمایا، او تیری جمع کیتی رہنا۔ سبحان اللہ۔ جمع کیتی رہنا۔ تے جیندیو، اے حضور سئیں دا طریقہ مبارکہ ہا کہ حضور سئیں رمضان شریف دے وچ ڈھیر ساری سخاوت کریندے ہن۔ سبحان اللہ۔ ہاں جی، ہݨ ذرا آپاں جو ایویں تھوڑا تھوڑا حصہ چا ملاؤں، جیندی طاقت ہے 1000 دی، او 1000 چا رلاوے، جیندی طاقت ہے 500 دی، او 500 چا رلاوے، جیندی طاقت ہے 100 دی، او 100 چا رلاوے۔ سبحان اللہ۔ ایہو تہاں جیہے چٹے ݙاڑھی والے ݙسیندے تے ٹردے جو قطرہ قطرہ دریا بݨدے۔ ہاں جی، سارے جو رل پووں کہ اللہ دے سوہݨے گھر دا ایویں سوہݨا کم تھی پوے۔ ایمان نال ݙس، سودا منافع والا ہے گھاٹے والا؟ سبحان اللہ۔ منافع والا ہے نا۔ اللہ سئیں فرمایا، دنیا دے اتے، دنیا دے اتے جیڑھا میرا گھر بݨاوے نا، میں جنت وچ اوندا گھر بݨیساں۔ سبحان اللہ۔ جنت دے وچ گھر بݨیساں سئیں۔ اے میں وی حصہ رلیساں، تے توں ہی مہربانی کرے جو جتنا تھی سڳے۔ 2000 میری طرف کرو، میری طرف کرو سئیں 2000 روپیہ تھی ڳیا سئیں۔ سبحان اللہ۔ تے توں ہی کنجوسی نہ کرے جو سئیں، جتنا تھی سڳے۔ 1000 روپے میرے چاچے سئیں، تہاݙا ناں سئیں میرے حاجی کرم حسین، چاچا حاجی کرم حسین صاحب فرمائے، 1000 روپیہ میرے طرف تھی ڳیا۔ 1000 روپیہ غلام قادر صاحب تہاݙا ناں ہے، چاچا غلام قادر صاحب فرمائے، 1000 روپیہ میری طرف تھی ڳیا۔ اے صرف سبحان اللہ کر کے تلے دے دے۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، اے بھائی صاحب ہݨے ہݨے سئیں تہاݙے سامݨے 1000 روپیہ چا کے ݙتے۔ اے تہاݙا ناں سئیں؟ او جند جیوو، جند جیوو سئیں۔ اے جے عاشق نا ناں ہی نہ ݙینا ساݙا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے 500 روپے کوئی بھائی صاحب ݙتے سئیں۔ تے اے ایویں اگر چلو ہݨ نویں شرم تے بیٹھے تاں بعد وچ ہی سر لا سڳدے ہو۔ سبحان اللہ۔ ہݨ تاں سیاݨے تھی ڳئے سئیں، بازار والے کپڑے پئے ہوندے تے مسجد والے کپڑے پئے ہوندے۔ او ہک لطیفہ لکھیا پیا ہوئے کہ ہک ݙیہاڑے 10 روپے دا تے 100 روپے دا آکھیا آپس وچ جھیڑا پئے ڳیا۔ 10 روپے آکھیا جو میݙا شان ڈھیر ہے تے 100 روپے آکھیا جو میݙا شان ڈھیر ہے۔ او پچھے کہ 10 روپے تیرا شان کیویں ڈھیر ہے؟ نامرادا 100 تیرا شان کیویں ڈھیر ہے؟ او آکھے ݙٹھا کر شادیاں تے میں نمی تہاݙا ہوندا ودا۔ بسم اللہ سئیں۔ اے 200 روپے سئیں میرے۔ تہاݙا ناں کیا ہے سئیں؟ شمس دین سئیں، انہیں کوں 300 روپے بقایا ݙیسو سئیں۔ اے تہاݙی طرف کنوں ہے سئیں۔ بسم اللہ سئیں، بسم اللہ۔ انہیں دا ناں سئیں فقیر غلام محمد سئیں، 500 روپے ݙتے۔ اللہ کرے جئیں جئیں میرے بھراویں ݙتے، انہاں دے رزق وچ میرا کریم کݙاہیں کمی نہ ݙیوے سئیں۔ ولا سئیں آکھے ݙٹھا کر وے شادی تے زیادہ میں نمی اٹھدا ودا ودا۔ سبحان اللہ۔ اوں آکھیا، ہا۔ تے اوں آکھیا، ولا اکثر پروگرامیں تے تاں میݙی واہ واہ ہوندی ہے، تے تیݙا شان کیویں ڈھیر ہے؟ ولا 10 روپے پیا آکھے، اوں آکھیا سئیں، میݙی قدر ݙیکھݨی ہووے تاں جمعہ آلے ݙیہاڑے مسیت اچ آ۔ ہݨ ٹھیک آ تاں ہݨ تھی ہوسی۔ اگر اللہ دے ناں تے ݙیوݨا ہوئے تاں 10 روپے، 5 روپے، 100 روپیہ، 50 روپیہ۔ صحیح، جلد جیوے سئیں، بھائی محمد امین صاحب دی خدمت وچ پیش کر ݙیسے سئیں۔ کہ بسم اللہ الرحمن الرحیم، میرے بھرا سئیں 100 روپے پیش کیتے سئیں، اللہ سئیں قبول فرماوے۔ کہ دعا تاں کرݨا ہے سئیں، اللہ سئیں میرے اے ٹٹے پھٹے الفاظ قبول منظور فرماوے۔ وآخر دعوانا۔ پڑھ کے سݨا۔